السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ تساں ٹھیک ٹھاک ہوسو تے خیر عافیت دے نال ہوسو تے اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ اڄ دی ویڈیو کریندے سے سٹارٹ دیہاتی ویڈیو اور دیہات دا تہاکوں ݙکھیندے سے ماحول تے تساں سارے نال رہسو۔ دوستو، میں ایں ٹائم ندی مٹھاوݨ دے وچ وداں چھا، چوٹی والا دے پوادھو۔ تے اے تساں ݙیہدے پوسو میرے نال ہک سیپر ٻدھا ہویا ہے، ٻہوں وݙا سیپر ہے پتھریں دا، جیڑھا کہ اتھاں مٹھاوݨ دا پاݨی تقسیم تھیندے کہ مختلف موضعیں دے وچ ونڄ کے رقبے آباد کریندے۔ اور یعنی کہ پہلے ایں ڈیم کنے پہلے جݙے پاݨی ویندا ہکے پاسے ویندا، نقصان وی ݙیندا ہا تے فائدہ ݙیندا ہا تے ہکے پاسے ݙیندا ہا۔ ول اے 2000 تقریباً میرے خیال دے وچ 5 دے وچ اے ڈیم تعمیر کیتا ڳیا ہا۔ اور اے تساں ݙیہدے پوسو اے بالکل مٹھاوݨ ہے، اے سارا مٹھاوݨ ہے۔ میں سیپر دے اتے چڑھ کے وی تہاکوں اے ماحول ݙکھینداں اور اے بیک کیمرے دے نال تہاکوں میں پتھریں دی خوبصورتی ݙکھینداں کہ او اے پتھر ݙیکھو کہ کتنا ہی خوبصورتی دے نال انہیں کوں بݨایا ڳئے اور لایا ڳئے۔ اور انہیں کوں دا وی ہک مستری ہوندن جیڑھے انہیں دی کٹائی کریندن، تراشی کریندن۔ اور اے تساں ݙیہدے پوسو کتنا ہی ترتیب اور خوبصورت دے نال، محنت دے نال انہیں ہک سجائے۔ ہک پہلے انہیں مٹی دا وݙا ہک بند ݙتے، اوندے اتے والے پتھر گھڑ کے سلھ وانگر لا ݙتے نے۔ تے اے پتھر جیڑھے لائے نے نا، تے اے دوستو، ݙیہدے پوسو خوبصورت پتھریں دے نال ایکوں تعمیر کیتا ڳئے ایں سیپر کوں۔ تے اے ݙیہدے پوسو اے نال ایݙو لے دے ٹولھے وی ہن، جیڑھے کہ نئیں دے وچ زیادہ تر تھیندن۔ اور پاݨی لڳدے ول اتھاں، پاݨی اتھاں آ کے ایویں سارا انجے انجے اتھاں سٹ مریندے، ول اے پاݨی اݙے تقسیم تھیندے، اوں رقبے دے وچ ویندے تے ایݙو ول ویندے۔ تے اتلے منظر وی ݙکھیندا، اے ٻہوں بڑے ڈیم بݨیے پن، ݙیہدے پوسو ایویں جتنے تک تہاݙی دید ویندی پئی ہوسی۔ ایݙو ساری اے مٹھاوݨ ہے تے ایݙو اے ماحول تہاݙے نال میں شیئر کریندا پیاں۔ تے بالکل دوستو، چس آندی پئی ہے، انجوائے کریندے سے، زبردست ماحول ہے۔ اور میں کوشش کرنا کہ تساں دوستیں کوں جتنا تھی سڳے دیہات دے ماحول تے دیہات دے منظر ݙکھاواں۔ انشاءاللہ کوشش ہے کہ تساں دوستیں کوں خوش کرݨ واسطے ݙینہہ رات محنت کریندے سے۔ اور تساں دوستیں کوں وی گزارش ہے کہ ویڈیو کوں شیئر وی کیتا کرو، لائک we کیتا کرو، کمنٹ وی کیتا کرو۔ تے پچھلو میرے تساں ݙیہدے پوسو، اݙو چوٹی بالا دے ٹاور ہن، او وی تہاکوں میں ݙکھا لینا ماحول۔ تے اے ݙیہدے پوسو دوستو، ہݨ تہاکوں ایں سیپر دی سمجھ آندی پئی ہوسی کیویں ٻدھے پئن۔ چندھار ایویں ہک وݙی ساری مٹی دی تعمیر کیتی نے ڈیم۔ تے ایݙو ݙیہدے پوسو اے ماحول ہے سارا۔ ہݨ تہاکوں ولا میں مٹھاوݨ ݙکھیندا کہ میں اتے چڑھ آیاں کہ مٹھاوݨ دے منظر کیویں ہن۔ ہے دوستو، ماحول ہے، تھوڑی دھند ہے، شہر دے ٹاور تہاکوں میں ݙکھا ݙیواں ول۔ دھپ ہے، دھند دی وجہ کنے نہیں نظر آندے پئے۔ تاں اے سوہݨے سوہݨے منظر ہن، تساں دوستاں دے نال شیئر کریندے پئے سے۔ اور دیہات دے ماحول اڳوں اڳوں ڄل کے تہاکوں جواری وی ݙکھینداں، خوبصورت سوہݨا منظر ہے، او وی تساں دے نال شیئر کرینداں۔ دوستو، او جیڑھا تہاکوں ڈیم ݙکھالیا ہامی نا، پتھر آئے پان، اے پتھر وی ہوں ڈیم واسطے، پاݨی واسطے رکھے ڳئن، سٹاک کیتے ڳئن، بھئی جݙاں ضرورت پوسی تاں ول او چیندے رہ ویندن، جیڑھے ویلے ضرورت پوندی ہے۔ تے بہت دوستو، ٹنیں دے ٹن، سینکڑیں دے سینکڑے اتھاں پتھر سٹاک تھئے پئن، او لاتھن تھئے، جیڑھے ویلے اݙے ضرورت تھیندن، اتھوں پتھر چا کے استعمال کریندن۔ اور انہیں پتھریں دا جیڑھا ہک ٹھیکیدار ہا، جیڑھا ایں پتھریں دا مالک ہا، او ہک ٻی اجازت وی ݙتی ڳیا۔ اللہ تعالیٰ اوکوں جزائے خیر ݙیوے اور اوندے اتے رحم کرے کہ او قبرستان واسطے ساݙے پاسے کہ ہک سامی بݨائی ویندی ہے اور قبر دے وچ جیڑھے پتھر لائے ویندن نا، او لوگ اتھاؤں چا ویندن۔ اوں بندے کہ اعلان کیتا کہ قبر واسطے جیڑھا وٹے بندہ چاوے، اوندے واسطے حلال ہن، اوندے واسطے جائز ہن، اوندے واسطے اجازت ہے۔ سارے جیڑھے چوٹی بالا دا گستان ہے شہر دا، سارے لوگ وی پتھر سامی والے انہیں پتھریں کنے چا کے ویندن۔ تے ٻہوں فائدہ تھی ڳیا۔ پہلے تاں پہاڑ وچوں ونڄ ڳولیندے ہن تے ٹائم زیادہ لڳ ویندا، ہݨ اتھاں اے پتھر بݨے بݨائے لاتھن تھئے۔ تے دوستو، تساں وی کوشش کیتا کرو، کوئی ایسا کم کرو جیڑھا صدقہ جاریہ ہووے اور تہاکوں ثواب پہنچدا رہے۔ اللہ تعالیٰ اوں آدمی کوں سلامت رکھے، اوندے مال رزق وچ برکت ݙیوے کہ او ہک اتنا بڑا کم کر ڳئے اور پورے علاقے واسطے، اوں قبرستان واسطے اے وٹے تساں چا سڳدو، تہاکوں اجازت ہے۔ اور دوستو، میرے ایں پچھاں سائیڈ کھیپ تے تساں ݙیہدے پئے ہوسو، اوں پچھاں میں زوم کرینداں، اے پہاڑی نظر آندی پئی ہے، اے پہاڑی ایکوں بلیل دا ٹبہ آہدن۔ اور اے ٻہوں ہی بڑا وݙا پہاڑ ہے، اتھوں میں دور کنے تھوڑا ݙسدا پئے، ایندے چڑھݨ واسطے ٻہوں ٹائم لڳدے، کھڑا پہاڑ ہے، ایویں سمجھ کھجی تے چڑھݨے۔ اور میں کوشش کریساں کہ ایندی وی نیکسٹ ویڈیو بݨا کے، اگر تساں دوست آکھسو ایں بلیل دے ٹبے دی، ایں بلیل کون ہا؟ بلیل ہک آدمی ہا، اوندی پوری ہسٹری، اوندی مکمل ہک نیکسٹ ویڈیو دے وچ تساں دوستاں دے نال میں شیئر کریساں۔ اگر تساں دوست آکھسو بلیل دے ٹبے دی جیڑھی ہسٹری اور کہانی ہوسی، او تساں دوستاں دے نال میں شیئر کریساں۔ تے ݙیہدے پئے ہوسو اے چوٹی بالا روڈ نال چلدا پئے بالکل۔ اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں سلامت رکھے، کمال محبتاں۔